چوڻ تي هلو، منهنجي. مان به قادر آهيان دشمنن کان تعريف ڪرائيندومانء. هاڻي ڪي عورتون آيون. چيون، سيده جي فضيلت ۾ ڇا آهي؟ سيده جي فضيلت ٻڌاء. بي بي ام المومنين چئي ٿي، مان ان سيده جي فضيلت ڇا پڙهان جنهن جي فضيلت جي لاء قرآن قصيدا پڙهيا آهن. ڪا فضيلت ٻڌايو ها. توجه! بي بي ام المومنين چئي ٿي، مان ان بي بي جي فضيلت ڇا ٻڌايان جو مان بي بي جي گهر ويم، باهه ٻري پئي، حسنين ڪريمين جي لاء غذا تيار پئي ڪري، برتن باهه جي اڙاء تي پيو هيو، بي بي هٿ سان پئي گهمائي. بي بي هٿ سان پئي گهمائي، چيائين، مان ان ڳالهه ۾ حيران ٿي ويم ته اسان ساڙي اسان پچايون هٿ کي تاء ايندو آ، مان آيم محمد مصطفيٰ صلّي اللّٰه عليه واٰله وسلّم وٽ اچي پڇا ڪئي مانس، الله جا نبي ڏسيو ته سهيون اسان پچايون اسان پچايون هٿ سڙن، فاطمه پچائي هٿ نه سڙن، محمد مصطفيٰ اهو نبي جيڪو الله جي وحي کان بغير ڪلام نه ڪندو آ، مرسل اعظم ٿو فرمائي، اي ام المومنين فاطمه تو جهڙي ناهي. هيء عام بي بي ناهي، هيء فخر مريم بي بي آ. هيء عام بي بي ناهي، جنهن جي لاء قرآن ۾ قصيدا لهن، ان کي فاطمه چئبو آ. هاڻي ڇا چيائين؟ ته اسان کي تاء آيو، هن کي نه آيو. الله جا نبي سبب ڇا آهي؟ هٿن کي تاء ڇو نه آيو؟ مرسل اعظم مسڪرائي چون ٿا، هيء ته فاطمه آهي، اگر ڪوئي فاطمه جي دل ۾ محبت رکي، ان تي به هتون جي ۽ هتون جي باهه حرام آ. جنهن جي دل ۾ محبت سيده هجي، جنهن جي دل ۾ محبت اهل بيت هجي، پوء انهن کي هتون جو هتون جو ڀؤ نه ٿيندو آهي. توجه ڪجو. هاڻي هتان جو مثال ڇا آهي؟ باهه جو. هاڻي باهه جو. هاڻي سيده جي محب کي، سيده جي عزادار کي باهه نه ٿي ساڙي. ها. حديث ٻڌي جناب سلمان صاحب ايمان. ته جنهن جي دل ۾ محبت سيده هجي ان تي هتون جي ۽ هتون جي باهه حرام آهي. سلمان صاحب ايمان ٻڌي باهه ٻاري، هاڻي باهه ٻاري ڪري نه باهه ۾ هٿ پيو وجهي. ماڻهن چيو، سلمان هي ڇا ٿو ڪري؟ ماڻهو ڇا چوندا، صحابي رسول ٿي جادو ٿو ڪري. سلمان چئي ٿو، مان هن عقل جي انڌن کي ڏسڻ اهو ٿو چاهيان ته نبي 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 ٿو فرمائي، جنهن جي دل ۾ محبت سيده هجي، ان تي هتون جي ۽ هتون جي باهه حرام آ. صلوات محمد و اهل بيت محمد. ان تي هتون جي ۽ هتون جي باهه حرام آ. پوء جنهن جي دل ۾ محبت سيده هجي نه، سائڻ جي محبت اٿس دل ۾، پوء اگر ٽانڊن جو ماتم ڪري پريشان تون نه ٿي، ڇو ته هن جي دل ۾ محبت فاطمه آهي. ماڻهو چوندا آهن نه سائين ڌماڪو ٿيندو ته بم ڦاٽندو، فلاڻي جاء تي نه وڃ، عزاداري ڏي نه وڃ، ڌماڪو ٿيندو. مان چوان موت کان ان کي ڊڄار جنهن جو امام مرده هجي، اسان جو زنده آ. امام اسان جو زنده آ. توجه ڪجو. امام اسان جو اسان کي خبر آهي نه بابا مجلس حسين ۾ اينداسي مجلس سيده ۾ اينداسي صلوات پڙهو. اللهم صل علي اسان کي خبر آ توهان کي خبر آ مجلس حسين ۾ اينداسي مجلس حسين ۾ آياسي ذڪر اهل بيت ٻڌوسي معرفت سان ذڪر اهل بيت عليه السلام ٻڌوسي نه پوء اسان کي خبر آ موت جا ڀوء موت جا دڙڪا ٻين کي ڏي موت جا دڙڪا انهن کي ڏي جنهن جي امام زمانه نه هجي اسان جو امام حاضر آ توجه ڪجو امام زمانه اسان جي مشڪلن ۾ مدد ڪري ٿو توجه ڪجو هاڻي موت کان اسان کي ڀؤ ناهي ان جي ڪري ته اهو قانون اهل بيت اسان کي ڏنو آ. مجلس حسين ۾ هياسون، مجلس حسين ۾ اينداسين، ذڪر اهل بيت ٻڌنداسين، گهر وينداسين، زنده هونداسين، نجف ۾ علي المرتضيٰ جي زيارت ڪنداسين، اگر. ته ڪا اهڙي قوم پيدا ئي ڪونه ٿي آ جيڪا مرڻ کان اڳي ڪفن آڻي. اسان ته ڪربلا کان ڪفن آڻي ٻڌائيندا آهيون، اسان موت کان ڊڄندا ئي ناهيون. توجه آهي يا نه؟ صلوات پڙهو محمد و آل بيت محمد. يعني موت کان ڊپ ڇا جو آهي؟ توجه آهي يا نه؟ آيت الله العظميٰ تقي بهجت سائين جن چون ٿا ڪوئي پڇا ڪرئي نه مجلس حسين جي لاء ته ڪاڏي ٿو وڃين ته ان کي چئجان ڪربلا ٿو وڃان. ڪاڏي ٿو وڃان ڪربلا. سائين ڪربلا ڇو؟ جو روضو آ مولا جي قبر آ. سائين جن چون ٿا فرق ايترو آ فرق ايترو آ هتون کون هتي تون ويندو آن حسين جي زيارت تي مجلس حسين اها آهي جٿي سڀ جا سڀ ائمه مجلس امام حسين جي مجلس ۾ اهل بيت عليه السلام ايندا آهن توجه آهي. امام حسين عليه السلام جي مجلس ڪا عام مجلس ناهي. هيء مجلس اها اها جاء آهي جتي مؤمنن جون دعائون قبول ٿينديون آهن. هڪڙو دفعو هنن سان توسل ڪري ته ڏس، هي ايڏا ڪريم آهن، ايڏا ڪريم آهن، ايڏا ڪريم آهن، اگر هنن جي دروازي تي ڪو اگر هنن جي دروازي تي ڪو گنهگار اچي ته ان کي حر بڻائي ڇڏيندا آهن. اگر هنن جي دروازي تي ڪوئي اچي گنهگار ان کي حر بڻائيندا آهن.